monde, j'espère Inch'Allah تكونوا بخير وعلى خير. Aujourd'hui, غادي نهضروا على mon nouveau fond de teint, mon fond de teint chouchou que j'ai beaucoup aimé. بالنسبة les personnes اللي متبعيني sur Instagram, vous avez vu بأنني je l'ai testé en échantillon قبل ما نشريه et j'ai beaucoup aimé. أنا تعجبني البشرة بالنسبة للنهار أو لا بالليل les deux d'ailleurs تكون plutôt naturelle ما تكونش مخدومة بزاف. لونتي سام قليل فاش تنديرو الا درتو تنديرو وما تنستعملش لو فون دو تان ان فيت على حسب واش جو سوي تري فاتيغي او لا مي ان توكا تنبغي يكون الوجه لو بلوس ناتوريل بوسيبل. عندي لا بو بلوتو ناشفه ستادير لا بو سيش alors du coup خصني دائما يكون عندي ان فون دو تان يكون بلوتو ليكيد كي ابورت دو ليدراتاسيون. هاد لو فون دو تان بالنسبه للبنات اللي عندهم لا بو غراس من الاحسن يتفاداوه. لا بغيتو كوميم تستعملوه تفيكسيوه مزيان بلا بودر بيسكو فريمون يلي ليكيد يلي تري هيدراتون ويمكن يزيد يدم لكم مازال البشره والبشره اللي تتكون ديجا ناتورالمون مدمه بلوس عاوتاني مدمه لا لي بور يسوديلات اكثر تيتفتحوا اكثر et ça peut créer des problèmes بحال لي بوطون بحال des imperfections au niveau du visage. من الاحسن تختاروا ان فون دو تان اللي يكون ادابتيو للبشره ديالكم. en tout cas هذا سي لو Naked de chez Urban Decay. Franchement, j'ai beaucoup aimé. Il a حداكم مثلا un Sephora ou là quelqu'un qui peut يعطيكم شويه de fond de teint باش تستعملوه au moins النهار كله. شوفوا comment il réagit sur البشره ديالكم. حسن تستعملوه في لونتي تستعملوه في échantillon. عاد après vous pouvez l'acheter. انا هادشي اللي درت استعملته 2 fois en échantillon حتى شفتو vraiment adapté بالنسبه لي. عاد خديته en grande bouteille quoi. Alors on appliquer le fond de teint de chez Catrice اللي عجبني بزاف واللي فيه هاد القنيتات تيمشيو فريمون لي بوتيت القنيتات الصغار اللي عندنا. alors بالنسبه للناس اللي تياكلوا فيغان وتيستعملوا ملابسهم فيغان هاد لو بانسو il est vegan و فريمون لو بري ديالو il est pas cher du tout باك واحد 6.50€ بحال هكا يعني 70 درهم. vraiment il est très bien حتى الاستعمال ديالو c'est très doux. alors vegan وهما الناس اللي ما تياكلوش كاع les animaux ما تيلبسوش حوايجهم مثلا شي حاجه فيها الكوير ولا الميل دي زاباي ولا شي حاجه بحال هكا. فوالا دو شي كاتريس. غادي نبدا بهاد لو كوتي كوم سا نشوفوا شويه الفرق ما بين هذا وهذا. alors كما قلت لكم تيبان لكم كوميم سي ليكيد. أقصي أول استعمال أفون دو تام الأحسن نهزو غير شي شوية ديال لو برودوي نبقاو غاديين بشوية اللهم نزيدو أو لا يكون كتير ويجينا صعيب باش نقصو. لو فون دو تان إلا استعملناه ان بانسو اون يتير لا ماتيير تيكون الخدمة ديال لو فون دو تان بوكو بلو ناتوريل كو اون ايبونج مثلا. الوغ هاد لو كوتي غنديروها بليبونج باش نشوفو الفرق ما بين الاستعمال ديال هاد فون دو تان بلو بانسو اي ليبونج. هاد ليبونج من عند Urban Decay aussi ملي شريت لو بشيت pour fixer le maquillage كانت معاه ليبونج. يبان لكم ديجا الفرق ما بين هنا وهنا. alors هنا un peu plus le teint il est plus terne هنا le teint un peu plus égayé un peu plus lumineux. ما يبانش الفرق بزاف مي انا ديجا تنشوفو دو بلو بري هكا عندي مرايه ديغيغ. il est plus lumineux هنا كو هنايا مي بالنسبه ليا سي سوفيزون. ابري ملي نسالي كلشي غادي نزيد مازال سور لي سيرن اي سور لا بوبيير pour couvrir l'ensemble. alors بالنسبه لي انا جو بريفير استعمال ديال لو بانسو كو ليبونج. ليبونج تاخذ وقت طول على لو بانسو تاخذ بلوس دو برودوي. بالنسبه للبنات اللي بغاو ان بو بلوس دو كوفرانس من الاحسن يستعملوا ليبونج حيت اون ديبوز كوم سا اون فيكس لو برودوي. الا نتوما بحالي بغيتو شي حاجه اللي هي بوكو بلو ناتوريل لو بانسو حيت اون ايتير لا ماتيير. الا عندكم دي بوتيت امبيرفيكسيون بحال هكا بحال دي بتيت تاش ديال لي بوطون ولا نزيدو شويه د لو فون دو تان وناخدو جوستومون l'éponge et on tapote dessus pour fixer un petit peu plus.
غادي نحط دابا un petit peu plus sur le haut du visage, هاد la partie اللي عندي un tout petit peu plus terne, et sur la paupière. Je vais utiliser la base pour la paupière pour fixer un petit peu plus le fond de teint, puisque هاد البلاصه عندنا تتيدم وكتشرب un peu plus que le reste. Et cette fois-ci, je vais appliquer le fond de teint sur les cernes. Le pinceau aussi de chez Catrice. ودائما هكا مثلث بحال هكا, c'est bien. تيمشي vraiment في هاد القناتي الصغار. Il est très très bien aussi, j'aime beaucoup. Ou le prix ديالو aussi reste raisonnable. Voilà, بالنسبة للفون دو تان ساليتو. Pour moi كيما قلت لكم هاد الاستعمال هكا ناتوريل ça me suffit. الا نتوما تتبغيو يكون لو تان مخدوم اكثر تقدروا تزيدوا, مي بالنسبه ليا هاد لا ماتيير هاد لو بو دو برودوي اللي درت سي فريمون سوفيزون. بالنسبه لي سيرن ما غاديش, بالنسبه للبنات اللي تيقولوا لي ما درتيش لي سيرن ما درتيش لي سيرن, انا فو سافوار كان لي سيرن سا نو ديرونج با دو تو, ما عنديش معاهم بروبليم. مي باغ كونطخ تنستعمل سيغتان انتي سيرن. هاد الايامات تنستعمل هذا سي ان هايلايتر بور لي سيرن, هو اون فورم دو ستيلو اللي تنحطوه هنايا وتعطينا بلوس دو تيكابتي لا لوميير, تيفتح بلوس العين وتعطينا نظره تحت العين. ما نكثروش منه. فوالا il est comme ça de chez Kiko. ونحطو فريمون غير شي شويه هاد لا بارتي هادي سي تو, تنحط منه شويه حتى هو هنايا. فوالا. و ابري لا بتيت ايبونج باش نفيكسيو لو برودوي باش ما نحيدوش منه بزاف. بالنسبه للبنات اللي تيستعملوا اللي عندهم لا بو غراس وتيستعملوا لا بودر, او لا الا نتوما بحالي هنايا ميكست ça graisse à ce niveau là. غادي نستعملوا بيان سور لا بودر. انا عندي هذه ديال اوربان ديكي اللي خديتها هذه المره مع لو فون دو تان اول نايتر. كنت بغيت هذاك العام مي كانت فريمون رupture دو ستوك شي سيفورا, باسكو انا ليتي كنستعمل بزاف لا بودر, تري بو الفون دو تان مي غير لا بودر بور ماتيفي هاد البلاصه ما تسابري با حتى هنايا. راكم عارفين مع الصهد ومع لا ترانسبيراسيون الوجه يبغي, وانا جيتيليز بوكو لا بودر en été pour matifier, pour donner un effet mat à la peau. Voilà, elle est comme ça. Elle est naturelle, hein, elle est transparente pratiquement, légèrement colorée, mais très très légèrement, plutôt mat, hein, c'est normal puisque c'est une poudre. Et غنستعمل هذا عاوتاني de chez Catrice, هذا plutôt pour le highlight, mais انا غنستعملو pour la poudre. وغندير بلوتو كما قلت لكم فوق هنايا لو ني. الا نتوما عندكم اوسي بالنسبه للبنات اللي عندهم لا بو غراس غادي نفيكسي اوسي لانتي سيرن اي هنا فوق لا بوبيير اللي تكون شي شويه ميدمه. اي بور فينير ان بوتي لو fard à jour très important, هو اللي غاي va aiguiller le maquillage, يعطينا vraiment bonne mine. Alors la palette magnifique, extraordinaire de chez NARS, elle est vraiment magnifique. Déjà le packaging comment il est très beau, et كما العاده تعجبني متى تكون la palette complète فيها كلشي. Un grand miroir et bien sûr elle est complète, فيها vraiment كلشي. 3 fards à jour, le bronzer un tout petit peu plus clair et le highlight. C'est une palette عجبتني بزاف, vraiment très bien. Pas obligé d'acheter plusieurs fards à jour, وحده فيها كلشي. غادي نستعمل le bronzer surtout à ce niveau là, غير شي شويه pour rehausser le teint. Et bien sûr encore une fois toujours Catrice et toujours dans le même esprit هكذا, toujours vegan. بالنسبه للناس اللي تيستعملوا المواد vegan, ils sont vraiment très doux. Ou هكا مثلث comme ça, c'est très pratique pour appliquer. Alors غنبدا بشويه د البرونزر.
غندير شويه ديال الهايلايت. moi j'adore. الا نتوما بلوس طان مات غتبقاو مات. توجور ان بوتي بانسو ونمشيو فريمون غير هاد لابارتي هادي، نحاولوا ما نهبطوش بزاف، غير هاد لابارتي هادي وشويه تحت الحاجم. Et voilà, اليوم شفنا ensemble mon maquillage, mon fond de teint, mon teint idéal selon moi. En tout cas, j'adore, surtout اللي عندكم la peau ناشفة. Vraiment, le fond de teint بحال إلا ما دايره والو sur mon visage. C'est un effet vraiment nude. Le Naked Skin de chez Urban Decay que j'adore, j'aurais dû utiliser depuis très longtemps, ما عرفتش علاش. المهم c'est pas grave, il est jamais trop tard pour mieux faire les choses. En tout cas, كيما شفتوا انا بالنسبه لي تيبان لي vraiment le teint ultra naturel. خديت la couleur 5-0. Pour l'instant, je ne suis pas bronzée, alors tout va bien. J'aime عايا هاد la couleur مناسباني pour l'instant. juillet août ملي يكون عندي le teint beaucoup plus mat. واصلا l'été ما كنستعملش le fond de teint puisque راكم عارفين avec la chaleur حتى حاجه ما تتبقى. Et la poudre All Nighter Urban Decay aussi qui est extraordinaire. J'adore depuis une année déjà كنت بغيتها و c'était vraiment en rupture de stock عند Sephora. باش نسالي on va fixer l'ensemble. Le all nighter aussi, ça fait tenir et fixer le maquillage. Voilà, voilà. Ah, et en même temps ça rafraîchit, c'est très bon, ça fait du bien. Voilà, le rouge à lèvres درت هذا enfin ماشي le gloss, c'est le rouge à lèvres mat légèrement irisé من عند MAC. هذه مات je suis à fond العام كله 2018-2019 داك العامات الاخرين je mettais beaucoup de rouge à lèvres rouge. هذا العام je suis très nude et j'aime beaucoup هادو ديال MAC حيت تيقبطوا فريمون تيبقاو قابطين مزيان. Et voilà, si vous avez d'autres questions, vous n'hésitez surtout pas à me les poser en commentaire. بغيتو تعرفوا شي حاجه، الا جاوبتكم الا ما جاوبتكمش ديك الساعه راه غادي نجاوبكم مازال. لا باليت اوسي اللي استعملتها الا نتوما بحالي وزادوري لي باليت فاراجو اي كومباني هادي دو شي نارز كي اكستراوردينير وكامله مشموله فيها كلشي، با بزوان ناخذوا معنا بزاف ديال لي باليت en plus pratique pour mettre dans le sac. فوالا كيما قلت لكم الا عندكم شي اسئله ما تنساوش تطرحوها ليها ها لا ماشي ليها ليا انا. بيان سور الا القناه عجبتكم ما تنساوش لابونمون ديالكم، سي تري امبورطون. الله وتكونوا بخير وعلى خير، ما تنساوش تهلاو في راسكم، سي تري امبورطون. اي ا تري بيانتو. باي.